مرچی ماں باس کوشاں کے تائپے میں زانتکارے مردم اتکا مریمہ اور کارا من ترہ دا وشت کنا چونے تو جوڑا چونے تو جوڑ وشے ہاں چونے تو ماں جوڑ وشو تو چونے چون ضرورت کب دا کہ شما منا اچھو دور اچھے تکلیف دا دا بندے آلا دیکھے چچو کار پش کب دا کار تو دا سک بازی تئی آئے گا چھے کار کمو کم بہنتی اللہ مالکی بری توکار ہوئی گب جنی اللہ مالکی ادھا ایمرجنسی والا چکر نی ماں وطی کو ماں قوت کنی تو بدے آلا دیگے نیم کے بھی شتگے یا ڈائریک پیدا کے اپنی کے انتو شتگو چکر یا قوات بدلی کنے گا او دے آلے وال بارے بیکارے مردمان دلو سیڑھیا سنبھال اے مانس خدا تکا او شما چچو تک کار کو تشن سرا اے مائنز باز ڈینجر رو خطرناک منی کیالا ماں اے مائنزا اولی رندا گندا گاؤں شش سال بھی من افغانستان ات کا مائنزا نہیں سنا کار ہوں من اولی رندا منا چشنی مائنز دو چار کپتا بھلے نزانا خدا چی کار انتش ہمیشہ نہیں در آج اچ کن گا مارا شمارا نیلا مائی مشن چی ہمشی اسرا مکھار بکنے بس سے بعد کجاں گو ملک کجار ہو گئے ملک کا چی بہنگے اچ فکر نشانہ یک روچے کاروبار بھی اوت نو روچ تو جلدی بے شمائے دیر مکنے اگا ایدا انچی گلتی گوتے گڑا چون چونڈے کنا جننتے لاشے بھی نہ دیا اگا تو مسترے گپا جنے اڑا ماترا گوشاں مستر ہوا نہیں استے ہر کسے سر ہوا تے کس کسی گی نئے مئی ذمہ زورتا باشا کانا لاتے کا سیدھا طالبان نہیں مکالف ہے اور لاتے کا سلاتے مایا تھے یک تنظیم ہے ادھا بڑا محنت ہے سر اسکولہ نہ بنائے نہیں اور تومی تنظیم بے دردی سر بمبے گما یہ اسکولہ نہ اڑائے نہیں یہ ترقیاتی کارے کرنے گا ادھا بالکل ہی نہ لوں وہ تو نقصان دے گئے بس یہ کجام تنظیم ہے وہ تو نقصان دے گئے اوشے مستر کہیں ادھا کندار ہے طالبان مستر عبداللہ شاہ مسعود ہے جو چیف کمانڈر ہے وہ ہمائی حکم الدی ادھا کشام بھی نہیں گا طالبان محکمہ دو چار نقب تک کسا بھی نہ بش کی من بزنت افغانستان چشے من ادا آئے گا غلطی کا دی بھی نہ کتا گا وطی آئے گا پشتائنے گئے تو شد کنے تو تی مستر وطے وطی کارا کیمسل کا درب رو دا چھے کجا روے توے دا چھے ارچ نیمہ کا طالبان ہے کنٹرول ہے پن پن صد مل گاڑی رایا تھا چھی نہ رنچے آپے نہ انچے پیٹرول پمپ پہ اس کی رملی رملے کویا چھے تیری بھائے کویا چھے راکٹ لانچرے بھائے ہچ کبر نہ کبھی ہمیں مائنزانی چار ٹیکا دگے منا گونے دو کندارے گا اور دو جلال آباد گا ماں پشت ندیاں منا یہ کنے گی ہیں چیا کہ کندار کندار افغانستان دار حکومت ہے یہ منا صاف کنے گی ہو ادا چھے رہو گی یہ تو بعض مشکل ہے یہ تو کس زیادہ کار کنے گا نیلا ترہ دا نندگا گجہ سکلا باس کار میں کتے گئیں باس کار پش کپتے گا ایشانہ بھی میں کنے رہویں چاہے میں نوکری بھی بھرو ادا دیگی چوشیں اداری بھی نہیں استکے مردوں ہوتا ٹرانسفر بھی کنتے دیگی نہیں مگی بھرو افغانستان مردوں سک باس بس جگہ میں نے کہہ رہا تستے گئے تو ہنی تو بھرو آرام بکا دیگی پر صوبہ کنے ڈیوٹی سرا وشیں من بھی رہو آرام کنا اللہ حافظ اللہ حافظ
مرتي سما قشان دلله الده تو الده مرتي سما قشان ده الده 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 سنبال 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 سما قشان مرتي سنبال سنبال مرتي سنبال سنبال سما قشان اذا امريكان مردوم هستي مدامي دا يسر جنگ چورن دا مشورہ داتا بلے بھی نہ سمجھی ما گشتہ برو برو درا برو بلنگا بھی نہ رو گئے کجا جا گئے منی خیال نیو یورک گئے تو کجے گئے افغانستان گو गाड़ियादार गाड़ी ते पास गर्म बैगे दारी आ सबर नहीं आप मापे शुरुआत से ना मां आप मापे बरे काय जी आले अब्दू ओ खैर जान जी आले जोड़ बराबर है چاہے مر تو کیا کن گئے ہم کیا چاہ رہے گاؤں یہ کور ہے نگند گئے یہ پشتہ میں لوگ ہاں دوست میں توپ کا زورہ کہیں دمان ہے کہیں میں نے کہلا آئل ریچ میں اے شورو چی کن گئے تو گند کن گئے ہاں تو کہے ठीक है ना इधर हाँ मामा मेहमान हो इधर आउट पोस्टा में लोग हाँ मना माफ कोशिश है नहीं हम तो कर जलाने तीरी जलाने हाँ मेहमान हो विपक्ष ओस तीरी जलाने ओस जावलाग नासुरे नासुरे कासों कासों जावलाग बेंदा जाजिर अन्य दिकारा मकाना बजे ओके क्या होता है टिप्पणी का मतीरी ना चम्मानी सरा नें नें का परवाने माफी का बिल्ली मेहमान है ते नए काका माफी का मैं ते नाम मना विपक्ष पूर्वत शमा तो माफ का काका तो पंगा जाल का इधर छे गन को दशिया जाने मन्ने काका तो बोलो जने ए चू सरपत नबी से जिंदे जुबान अबर बिकने ते नहीं शिया की गलती बुत्ता ए माफ का शिया ए दिगे अंदे बर न का तो बोलो जने कलमावान तरगुशा करतलो से कलमावान कलमावान تیرا گوشی چپ کا چپ پکا تیرا من نیلا جال کا دوبگا دوبگا جال کا دیکھو نو جال کا دوبگا جال کا دوبگا نا تیر جنا نا جال کا دوبگا یک ربو بیعقل کہا کچھ کے بیعقل ترا کچھ کو بیعقل اما چی ترا مچ چا سمجھے جنگ بابا یار مانو اچنا کوتا وا تو اچنا کوتا یہ پیر مردا کئی سرا گن کشتا اگر ترا بکوش تھی شیا کم مو سوچا یہ لوگے دپا اس تاتے گتاو ترا ما گشتا بھی کم نا سر پتے اچنا سمجھی پدا بھی تو شرے شرے تو صحیح ہے نا آئیے بل تو وتی بے کہاں السلام علیکم وعلیکم اس طرح رول میں بنائے تھے بیچارے چونا اشفاق پتی رول اچھے ایک رول تو منہ بیدے منی رول کا مو ڈیمیج ہاں کار کنک کنگا یل دے ہاں تہی تو ہمیں مصیبت ہے تو کارا یک برے کنے چیا تو کار کنے دورے دے آئے چرندہ یا چیک نہ کنے تو یکی برے کنے یہ دور دے
شپاک تو زانے ٹیم کجی روزاں چیک بکاں بلاسٹاں چیک بکاں کیبلاں چیک بکاں تاراں چیک بکاں مردوں ہوتی کارا بکاں اور پشتا مان بیتا برو ہوتی ہمیشہ ہیدہ ہمیں چوکا سکار کریں گے ہاں آئے نا آپے لوٹی چائے لوٹی ارچی توار کان اما ٹیما برو ارچ کاری بھی پورن بکا کارا یک جھنڈے پہ آ رہا تھا جلدی جاؤ لگ ایتا پیچھا چمڑا چی بڑا ہے یہ بدبخش دور دی بم بھی علی کتا رو گئے علی چی کنے گئے یا اللہ خیر امو دا بوش جاؤ لگ او جاؤ لگ مانا بچین کانے بچیف